بسم الله الرحمن الرحيم. الحمد لله العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين، اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير الله مغضوب عليهم ولا ضالين. الله حافظ محمد إمامي وعلي خلفي والفاتمة فوق راسي والحسن يميني والحسين يساري حولاي ساري حسار أهلي ومالي وجيراني وجداري وبرحمتك يا أرحم الراحمين. الله داليا پون پترا دیا لاڑیا پویں پتراں دیا ماں پیو کو ملے دے چنے بد نظراں تو محفوظ رہے دے دیر دعائی بھیڑ آدھا پیا میں دے پیر دے پتار علی اکبر دے نائی والدہ ملدہ رہنے رب جانے کیویں او جیندے کو بدھی تحت الحنس سیٹ وڈ ترازی ہوئے دنیا دا کوئی غم نہ دیکھو میں نہیں پڑے آپ فضائل. بسم اللہ علی اکبر دا نویک لنا اترا آدھا پیا میں دے پیر دے پتار علی اکبر دے نائی والدہ ملدہ رہنے رب جانے کیویں او جیندے کو بدھی تحت الحناق حسین. ایک دو بین میں ہوری پڑھنے جیندہ اپنا پتر جوان ہوئے نیتے عہد ذات خدا کو کیڑی گل پتر جوان دی مات دا صدمہ دکھلاوے نا پیو ماں کو کیوں آدھا پیا جڑا صاحب رادا سلطان آئی آنکھیں ول ول کے لیلا کو
کیڑی گل سیدہ دے میں کو کچھ نہیں دسدا او باد اکبر دے خط کون لکھے سہرا کو میں کو کچھ نہیں دسدا میں کو کچھ نہیں دسدا او باد اکبر دے جوانی نصیب ہوئی خط کون لکھے جی میں کو کچھ نہیں دسدا میں کو کچھ نہیں دسدا باد اکبر دے خط کون لکھے آخری وین اس دے بعد میں ترتیب شروع کرے سا میں بالکل اسے واسطے تا میں فضائل نہیں پڑھیا پھر آج سنو مسائب شہزادے دے نوکر تو میں مسائب پڑھنا چاہتا استاد دی وصیت یاد آ گئی ایک گلچ میں کپڑا پا لے میرے استاد سید غلام بادشاہ بوڑی والے اللہ کروٹ کروٹ جنت نصیب فرماوے آخری وقت آئی رو دے ہیں تے منہ چ نکلے ہائے علی اکبر مینو سمجھ آ گئی درد کوئی علی اکبر دا موت دا درد نہیں میں پیر نپ کے کہ استاد جی اللہ واسطے دسو کیڑا درد ہے آواز زیادہ تر کیڑا درد ہے انہاں فرمایا میرا پتر میں زندگی دے آخری حصے چے لفظ پڑھے جو زہرا دے چند جدو علی اکبر نو میدان چ چائے منہ چم کے فرمیندے ہیں تے سیرا تا نہیں پایا تیری شادی نہیں ہوئی تیرے پتر کھڑائیا تیری لاش نہ چاہیا رت میری آئی دل تو گئے میرا دل لائی میں اپیل کرا سیدا نو لیکن میرا وقت مک گئے میرے بعد اللہ تینو بوڑی والا بنے سی جدو میری گل یاد آ ونی گل چ کپڑا پا کے ہاتھ بن کے آکھے جڑے امتی ہیں انہاں دے اسا سید ممنون ہے دکھ سادا ہی تسا سانو کلا نہیں چھوڑیا سادا ساتھ دیتا ہے بھلا انہیں دنیا دا کوئی غم نہ دیکھو اجر تانو پاک بطول دے سی تے جڑے سید بیٹھن انہاں نو اپیل کریے جملہ سادات دی خدمات وچے واہ کی عرض میں مزدر دا کیڑا کوئی سیاد نہ پتر کو سہرا پائے گیا لوندا پیو اکبر دا بھیڑی واسطے جد دور لہ گئے معصوم دے واہ گیا مکرے واج زیور دا بسم اللہ آباد ہو جملہ سادات دی خدمات وچے وہ ایک عرض میں مزتر دا کوئی سید نہ پتر کو سہرا پائے گیا لوندا پیو اکبر دا جد دور لہ گئے آباد رہو سلامت رہو آباد رہو جد اندر لہ گئے معصوم دے واگیا مکرے واج زیور دا ساڈے وسان دے موسم گزر گئے وا او بچ دین پی آئی سرور دا مولا کائنات تانوں سلامت رکھے میں اتھے اے نہیں آکھ سکدا یہ کوئی بندہ غافل بیٹھا ہے نہیں کربلا ہے یہ کربلا ہے جتھے میں پردہ پیا تسا سننا بیٹھے ہو کوئی غافل نہیں سب مکانی ہیں بزرگ جوان ضعیف اے میری ماواں بھیڑا دیا یہ سب مکان دے بنا تسا ہی مکانی ہو نویکلا نوکرا علی اکبر دا حکم سائیہ دا گھٹ پڑھو علی اکبر دا مسائب تے پڑھ دیو تو اتھے پڑھو جتھے قدر دان ہوئے آج نہ پڑھا تو کدا پڑھا جدو شہزادے دا مسائب پڑھے ویندے
پردے دے اندر علی اکبر دے دو ماں ماں ہیں ایک پالن والی ایک عطا کرن والی جدو کوئی مومن غافل ہوندے عطا کرن والی ماں تلیاں تے اٹھی دیے تے چھڈا صاحب برکت دی مکانی تے میرا اکبر ڈٹھا نا میرا ایڈا سونا پتر آئی جدو میرا اکبر جھنے صابرا دا سلطان کونیا دے سہارے ٹرد آئی تے ادے دسا مینوں کچھ نہیں دسدا بسم اللہ اور میں قرآن دی قسم ہے علی اکبر او سونا جوان ہے جڑا خیمے ٹرے تے بی بی پتھروں دے نال ماتم کیتا یا حسین یا حسین دسویں دی صبح نو امام نے پتر نو سدے پیو دے سامنے انیا بیٹھا علی اکبر جیویں نمازی تشاد تے باندھے امام فرمائے میں سب کچھ جاندا میں امام ہاں میرے کول کوئی شے چھپی ہوئی نہیں دسویں دی رات علی کہانی سنا تم بولدا ہے مینو نانا محمد دسدا ہے تم بیٹھدا ہے مینو نانا محمد دسیندے تو ٹردا ہے مینو نانا محمد نظر آندا ہے مینو کہانی سنا علی اکبر پیو دے سامنے بیٹھے بابا یہ جڑی رات گزری ہے نا دسویں دی یہ چاچے راضی تے میں رل کے بارہ دیتا ہے تلوارا نیام تو باہر ہیں بابا جدو سا چاچا بھتیجا ٹر دیا سے نا ساری کائنات تے تک نہیں پہنے بابا نے ٹر دے اچانک میرا علم والا چاچا میرے کو لکھن ویندا ہے ایک دفعہ گئے واپس آئے نا تو میں چاچے دے چہرے دی زیارت کیتی میں محسوس کیتا ہے میرا علم والا چاچا روندا ہے رو کے آئے پھر رل کے پارا دیتے پھر چاچا دور چلے گئے بابا پھر جدو واپس آئے پہلے نالوں زیادہ سرخ کان جدو تیسری دفعہ چاچا گئے بابا پیچھے ایسا ایسا میں چلا گیا میں دیکھا نا تو میرا چاچا بس ڈھائی مار کر روندا کھڑے میں گل چ بائی پائی ہوں میں آخیا چاچا تو میرے بابے دی فوج دا جرنیل ہے میری پھوپھیاں آئی ہیں چاچا تسا کیوں روندے ہو میری داڑھی چمکے فرمائیں اکبر میں کوئی 9 لاکھ دے ڈر تو نہیں ودا روندا اجازت تیرا بابا دے بھویں 9 زمانے ہوئے تیرے چاچا دی تک نہیں پوندی چاچا رننے کیوں اکبر مینوں تیری جوانی روائے تے آج دی تیری زندگی دی آخری رات روائے میرا ایک سوال ہے او میرے بادشاہ دا سونا پتر 18 سال ہو گئے میری شرم والی بہن لیلا نو تیری کان دے دیا اس پتر نہیں سدیا تے ماں نہیں سدیا تینوں پھپھی پالے یہ ہاتھ بدی کرا کل تک کس وجنا پارا میں کلے دے لے سا تیریا پھپھیاں دا الزام نہ میری شرم والی بہن نو ماں تا سچا اکبر کا شاہ من بابا میں چاچے عباس دا حکم من کے اما لیلا دے خیمے دے بوتے ہیں خیمے دا در بھاری نظر ہے میں ڈٹھا تھا میری ماں خیمے دے دروازے تے کھڑی ہے سر تے قرآن ہے آسمان دے پاسے منہ ہے رو رو کیا دیے آخر ہاں تو میں علی اکبر دی ماں دا اس قرآن دا واسطہ ہی آج دی آخری رات دا واسطہ ہی آج میں اکبر ملا چا میں دیکھا میرے پتر دی داڑی کیڑی سونی ہے میں سنا اما کیڑا سونا سرے میں علی اکبر دا بابا جی دعا نہیں مکی میں سلام لے اما اکبر دا سلام بابا پہلے دعا تے وقت کنڈ کر کے تر پیے تر دی گئی ہے تے رون دی گئی ہے تے آدھی گئی ہے اکبر بھول گیا ہے ماں دا خیمہ پیچھا رہ گئی میں تیرے باب دی کنیز ہوں میں کہ اماں میں اج تونوں ملنا ہے کہ دسے ہی میں تیری ماں اماں مینوں علم والے چاچے حکم دتے بابا حق تا بندہ ہی مینوں گل لاویا گل نسلایا دعا دے حق چاس اللہ جے مک گئی ہے تغازی دے فضل دی نسل قیامت تے چلا میری نسل کل مک ویسی
میری نسل حاضر ہے میرے غازی ویر نو میرا کہنا احساس ہے بابا میں سمجھا ہن دعا کر لئی سی ہن مینوں گل لے سی لیکن پھر گل نسلایا زمین تے بہ کے جھولی بناویں لگی پپیتر نہیں ٹھیک ہونا چاہیے جھولی بنا کے سر میں دین اکبر مین مل رہے ہاں ماں رت اے ماں دی جھولی یاد رہی آ بابا میں آخیا اماں جھولی بچے سمجھن میں 18 سال دا کڑی ال جوان ہاں مین فرمیندے ہیں تو جوان بتول دیا دھیان واسطے میری واسطے آج جمع آ میری جھولی شام بابا جی تو بار بار مین ماں آخیا میری جھولی شام بابا میں زمین تے لیٹ گیا میں سر ماں دی جھولی چ رکھی میں فرمیندے ہیں میں منہ چمسا تو بلیندا رہو اما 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 میں دیکھا تو صحیح جب اما سدے نہ کیڈا سونا لگ سے بابا میں اما اما کریندا رہا کدی سجا رخسارا کدی کبا رخسارا کدی داڑی کدی لب کدی پیشانی کافی دیر پیار کرن دے بعد فرمیندن بٹن کال میں تیڈا سینا چما بابا میں سوال کیتا اما ماما منہ تا چمدیاں سینا تو چمدیو میں فرمیندیاں جدو تو پینگے ستا پیوندا وے میں تیرے امام بابے نو دیکھا تیڈا منہ چمدے چمدے چھپ کے تیڈا سینا چم لیا ہن تا تو جوان اے میں کئی واری دتھیا ایک واری منہ کئی واری سینا چمدے بیبی آدیا سمجھی ودیا نے لائی تھائی لگنا ہے بسم اللہ بسم اللہ بسم اللہ سین راضی بسم اللہ جوانی میں بڑے حوصلے نال بڑے حوصلے نال سمندر جن میں آج شروع کیتا سمندر بابا میرے سینے چمن دے بعد فرمیندن اکبر ہن کاشا مانگ میں دیواں بابا میں منگنی آئی موت دی چھٹی سامنے آئی ماں سوال آئی پہلا ذہن وچ خیال کیتا سوال پہلا ہے سامنے ماں ہے منگنی موت ہے مت لفظ موت سن کے مر ونجے میں ذہنی تجویز بنائی میں کہ اما دسو دادی بتول دی اولاد افضل یا تواڈی میرے پاس دیکھ کے فرمان اکبر کے جی گلا کرن لگ پے کجا پاک بتول دی اولاد کجا میں کنیز دی اولاد تین جی اللہ اکبر ہوئے زہرا دے چند تو قربان کر چھوڑا بابا یا گل پہ مک دی آئی میں ہاتھ بان کیا کہ اما وط میں دا دل سب تو پہلے زہرا دے چند تو میں قربان ہو جا جگہ تے ہاتھ رکھ کیا دی آئی تر یہ تجویزہ تو ماں صدق بنے پہلا سوال کی تھی منگی ماں دی اجازت تھی بے شک تر ونجے اپنی منائی ہن ماں دی من لے میں تیری شادی دے کپڑے بنائیں اتنا وقت نہیں رہ گیا جو تو ہدا لے وقت تھوڑے پوشاک کا ڈھیرن بابا صندوق آ گئے تالے کھل گئے دروازے کھل گئے پہلی پوشاک میں نما چاہ دیتی اکبر پا بابا میں پا کے دو قدم تریا دامن چھکی آئی او لہائے دوسری پا وقت تھوڑے تیسری پا اے چوتھی پا اے پنجویں پا بابا میں کیا سناوا میں پوشاک پہندا رہا میری چون سالہ دی بھین معصوم کدی سجیوا کے حسرت بری نگاہ دے دی آئی کدی کھبے آ دی آئی کدی سامنے آ دی آئی کدی کن دے دی آئی کئی لے طواف کرے دی آئی کئی لے آسمان دے پاس مو کر کدی اللہ اج سہرا ہوے آواز آندا اکبر دردا پے سید راضی بسم اللہ آباد بسم اللہ حوصلے نال جوانو حوصلے نال بڑے حوصلے نال بڑے حوصلے نال بابا آخر تے مینو او پوشاک ماں پوائی جد تے سارا قرآن لکھے میں آخیا اما ان تک کفن ہو دین مینو فرمائیں دین پھپھیاں بنایا یہ میں نہیں بنایا ہر دم دی نماز تو بعد ایک حکایت لکھ دی اج پڑھ کے لکھے نے علی اکبر دا بابا میں پڑھیا تے لکھا کڑا کال ان للہ تمہید مک گئی ہے او میری نرم دل قوم مصائب ہن شروع ہے زندگی دا پتہ نہیں مر وجنا ہے جھو فنا ہے
علی اکبر دا بابا جدو میں ایو پوشاک پا کھڑا نال علی خیمے چکو کئی اکبر میں علی دی غریب دیا میری اولاد کوئی نہیں میں ایک گانا بنایا ہی میری حسرت آئی جدو اکبر سیرا پایا پدر سمجھ کے گانا چا بنسا شادی ہونی کائنی آ گانا میں پواما بابا پفیوم میں کلسوم گانا بداتی سے خیمے چکو کئی میں غازی دی بھیڑا کمر میں بنیسا بابا چوتے خیمے چکو کئی میں تینو ان پالیا جو شریف دھیاں پلے دین تیجے لتے ہوئے کپڑے میں جوڑی نو پوائن آ تینو سیرا پفی جائے نہ پوائے بابا میں پفی دے سامنے آکے سار چکے میری آلیا پفی نے پردے دارا نو سدے آون نو جنہ میں دے اکبر دا سیرا دیکھنے بابا بی بیاں بھجدی آئین میری آلیا پفی نے سیرا چاہے پردے دارا نو دکھائے دکھاوان دے بعد رون دی آئین رون دی اکی دے نال سیرا میرے سارت بدنے بابا جدو سیرا میرے سارت ہے اس لئے میں نو نکھڑے ہو سجن یاد آئین بہو یاد میں نو مدینے علی بھین سور آئیے لیکن میں سجائی دیتا ہے کبھی دیتا ہے او تر آئے گئی مدینے سکینہ دے دی پیئے یا کوئی نہ بابا میں دیکھا تھا میں نو چون سالہ دی بھین نظر نہیں آئی میں سجے دا ودا سکینہ مدہ سیرا دیکھ تابور کریں دا گیا بابا میں ستویں کنات کو لیا کیا دیتا ستویں کنات کو میری نکی جی بھیڑ مدینے موکی تھی کھڑیے اکل مار کر دیا سورا جل دیا او سیرا تبوں سونے پلو بننا تیڈا حق بن دے آواز آن دے اکبر ٹوریا اکبر آدھا بابا میں بھیڑ نچا کے ہاں دے نال میں کہ او تا مدینے رہ گئی تو تا میں دا سیرہ دیکھ جدو منظوری دا ویلا ہونے نا اس لئے کئی نو پتا نہیں لگنا جو کیا ہو رہے میری نیت نو میرے سائیں جان دے میں آپ پہ علی اکبر رضا کر نہیں بنے انہا علمہ دی قسم ہے اس ممبر دی قسم ہے میرا چناؤ ہو رہ گئی میں شرابے دے سے جائے سونا جمع سے علی اکبر آدھا بابا میں بھیڑ نو ہاں دے نال میں مو چم کیا کیا او مدینے رہ گئی تو دیکھ سیرا سونا لگ دا یا کوئی نہ میں نو آدھے جے میں دیکھنا تھا تھوڑا جا بلند کر علی اکبر آدھا میں بلند کی تا پہلا بوسا دیکھ آدھے اس بھیڑ دے سے دا بوسا ہی اٹھاوی رجب نجے دے محمل دے تلے رنناوے بھائی کھول کے آدھے تو نرو میں لتھی وینیا دوسرا بوسا دیکھ آدھے یہ میں بڑے حوصلے نال سنے حوصلے نال جوانی نصیب ہوئی پتر جیونی دوسرا بوسا آدھے یہ میں غریب دے اسے دا بوسا ہی میں اپنے آپ تے کنٹرول کی تکھرا میں آج پڑھنا چاہنا شداد دا مسیب تو انہوں سنا ہونا چاہنا بسم اللہ جوانی نصیب ہوئی علی اکبر آدھا بابا میرا موہی چم دی رہی سیرہ چم دی رہی تیہا دی آج سو رہا ہویا تا پلو ضرور بننے ہا اور جو اٹھتے چڑھ دیا تا ہی آدھی آئی پلو کہے بھیڑ تو نہ بناوے میں بننے بابا یہ گلائی کریں دی رہی اپنے دامن میرے دامن نال گتھی دے دی رہی ہے میں کہ سکینہ کیا پہ کریں دی آدھی اکبر نراز نوے میں دے اسے دا نہیں نکھڑی دے اسے دا ہے بابا میں کہ پلو بدائی تواد پلو بدھاوی مانگ ساڑھے ترہ سالہ دی سیدہ دی نکھا جے ہاتھ ودا کیا دی دے پلو بدھاوی علی اکبر آدھا ہے بابا میں مدری لہائی میں جے بھی جرمال کدیا میں کہ اے پلو بدھاوی یہ تیجے واسطے نہیں جدو شام جو واپس ونیو مدینے سوران مڈا سلامی دے وے آکھے میرا سلامی دے دا ہوئے پلو بدھاوی آدھا ہے بابا نو فوجا بیر گیا ناما ضرورا سیدہ دا پھر کیا ہویا بابا میرے گلت نکیا نکیا بائی بائی آس آب یہ انہ نو دے جائے شام جو جیدہ ولنے او میڈی کبار شام بڑھنی ہے او میں نو شمار تماشے مارنے فرمیندن اکبر
دوہانی پھپیاں بیڑا ماما آخر میں اتنا غریب پیوں میں مظلوم آتن پد حسین بنا سید پتر نو گھن کے خیمے چے پردیدار نو سڈیا جنہ میرے اکبر دی پگ ویکھنی جلدی آ پردیدار آ گئے امام نے سلم برک زہرا دا چند تریندیاں دا پیاسا قرآن پڑھدا ہے پگ بندا ہے پیاسے پتر نو اتھو تھائی پگ پوری کیتی ہے رب دا دستور ہے بچے ایسا گول ولائن امام نہیں ولایا سجدے کے فرمین اکبر دماغ کانڈ کر بی بی آدھیا میں نہ دیکھا سیدہ دا تم آئے تے برداشت نہیں کرنا ماں کنڈ کر گئی سیدہ دا علی اکبر دیا بھیڑا کنڈ کرو بھیڑا کنڈ کر گئی سیدہ دا علی اکبر دیا پھپیاں کنڈ کرو پھپیاں کنڈ کر گئی لاہور والے میرے کول پوچھو او علی اکبر دا ذاکر دس امام پگ پوری کی تھی کیویں آدھا پیا چمی چیکڑی واری ماتھے اکبر دی او کھڑا پتر کو پاگے بدوے سر دی جاتے اکبر دی وہ کھڑا تحت لہنک بسم اللہ بسم اللہ سین راضی ہوئی حوصلہ حوصلہ جوانو حوصلہ بسم اللہ آدھا پیا چمی چیکڑی واری ماس اکبر دی کھڑا پتر کو پاگ بدوے سر دی جاتے اکبر دی وہ کھڑا تحت لہنک نظر دیکھ کے سین سکینہ او کڑی پیو کو یاد دیوانے توڑے آج تا کئی کو بھیج چا بابا جڑا سورا کو گھن آج سورا ہوئے ہاں صدقے صدقے پورے ایک گھنٹے دا مسائب چھڑے دا پیاں میں ودا پڑھا نا علی اکبر دا سوار ہونا پڑھا گھنٹہ ہور لگ سی کوئی بندہ مر ویسی اے نہ سنو اے وقت کدی میرے کول پوچھو مشتاق حسین ہن جو داری چمی واتی کوئی موقع ملے ہاں وقت کدا موقع ملے اس داری چمن دا سناوا علی اکبر میدان چایا تبے تے امام پردے دے اندر سینی پردے دے بارو جناب فضا سینی دید جناب فضا تے جناب فضا دید امام تے امام دید علی اکبر تے علی اکبر دید 900,000 تے میں قرآن دی قسم ہے ایڈا وڈا حملہ کیتا ہے مولا دے تسے پتر تے دے اندے پیاسے پتر ایڈا وڈا حملہ کیتا ہے علی اکبر نے 900,000 تے امام دے دا پتر دو ہے ٹردا بھیڑی دو ہے اوتھے ہے جتھے پردے دے اندر بھیڑی ہیں سیدہ دے عالیہ بہن نے تا دیا میں باب علی دی جنگ نہ دتی آ کربلا ہے تینو باب علی دی جنگ وی کھوا میں ڈکان دا لگن کے دیکھ تیری برک دی قسم ہے باب علی انے لڑدا جویں مدا اکبر ودا لڑدا ہے لیکن فرق بہت زیادہ ہے بابا پانی پی کے لڑدا میڈا پیاسا ہے او میڈا تی دیا دا پیاسا ہے حملہ کر کے علی اکبر واپس آیا بابے دے کول بابا پیاس کھا گئی امام فرمیندے میری زبان موہج پال ہے جلدی دے نال منہ ہٹا کے دا بابا تہاڈی زبان میرے نال زیادہ خوش کر سیدہ دا پانی ہوئے تے تے جے پتر کول پیو پیارا نہیں کرے گا
اے میڈے قدمہ چلے گنے پیونا نہیں میڈا امتحان او دیکھ میرا نانا محمد او کوثر جام بھری ہو جائے او میڈا بابا علی شیر خدا او میرا حسن بھرا او میری ماں بطول او کوثر جام تیری واسطے بھری ہو جائے او ون پیوے میڈا امتحان دوسرا حملہ کیتا دوسرا حملہ کر کے وقت علی اکبر آیا پانی منگیا تیسرا حملہ کر کے واپس ولے ترائے لائن سامنے آئے بچی بہرو بہرو ترائے لائن آئے لے گادن اکبر تو جنگ ودا کرے نا تو پھیا دے خیمے نو بھالا گئی ہے میں قربان ہوا غیرت مند سید مڑ کے دیتا حسین بن نمیر دی نسل تباہ ہوئے اس بے غیرت پرائے پھلا نیزا میرے بادشاہ دے جگر چمارے نیزا جگر چپار ہوئے علی اکبر نے دوے باما گھوڑے دے گل چپائیے آواز دے خیمے دے نیڑے لا میں جا پیوں ضعیف ہے آخر ہاتھ چھٹے لگ گئے حکل مار کے در بابا میں لہندا پیو ٹبے تو ساڈا امام جنے اکبر میں بھی آندا پیو اے تاریخ آ دیے اے تاریخ آ دیے جو امام ہی نکلے شیعہ بننا تا ان سدائی ادھے این بھیڑی دیکھے میں سید ادھے نہیں اللہ جانے کیوں بھیڑی دیکھو لوا گزرے جدو وڈی سین نے دیتا ہے میرا نٹر را حکل مار کا دے بی بیوں پر کے چاہے نہیں بچدا میرا حسین اندہ اکبر لائے گیا میں اکبر آپ چینی اگتا برا مشکل تو دیا دین تلیا ٹیک اٹھے میں نے امام سیدہ دے تو بہرنا تیرا پردہ میں نمہو پیر باہے میں ڈالاک اکبر کو سونے تو بہرنا بی بی یادی تو جے ٹورنے سکدا سیدہ دے او فطرہ تائی اور میں زور امامہ دے نال تو سا بی بی یادی باہر نہیں آدھی نہیں آدھی باہر ایک میری مان وعدہ کر میں نو اکبر جی نہ ملے سے ایک باری میرے سال تو ڈھلیا برکہ ویگ تلوے نا سیدہ دے وعدہ ہویا جی نہ ملے سا اتھے ایک فقیر سیدے وعدہ جدو امام پتر دے کول ہے کمر سدھی آئی اجے سات قدم علی اکبر دور آئی اتھے امام نے دعا دیا چین اللہ میں نو اکبر سڈیا تو میں اتھو تائی آیا میری قربانی قبول کرے آکھے تا میں انہوں ویکھ لیا ہے آکھے تا گونیا آکھے تا بھینی کول والا لے دعا دیا واہ سابرا دا سلطان واہ سابرا دا بادشاہ تیرا صبر منے پتر سمجھ کے نیویں دا شہید سمجھ کے لگوان تو سا سائی کر لئیے سائی تو سا کر لئیے میں بھی کر لئیے مسائب میں ہون پڑھنے جیدی واسطے مومن سکھنے ہو دیں روان واسطے میری قوم سکھنی ہو دیں میں او ہون پڑھنے اگر دوے ہاتھ متھے تلے نو سیدہ تے نہیں بابا دوے ہاتھ تلے او شاہ چھپائی پیا جڑی بڑھڑا پیو نہیں دیکھ سکدا بابا تو ضعیف ہے میں جوانا سیدہ تے تو جوان ہے میں اماما جے بچی ماری کدی نہیں بابا تیری قسم ہے کڈن دی بجائے میں سینے تے کھڑ کے تڑے دے رہے جگر سنبھالے ایک ظالم آدھائی کڑ لے دوسرا آدھائی نہیں کڑنی میں دیکھنا جو حسین کے دا صابر ہے بابا تا دا صبر دیکھنا چاندن سید آدھا میری ماں بطول ہے علی اکبر آدھا حاضرہ میری نہیں لیلا ہے بابا جی نے دے لکھی بچی کا میرے امام نے آستے نہ الٹیاں یا حسین دوے زانوں میرے امام زمین تے رکھیں
اے برچی اچ ہاتھ پائے اے برچی نو ہلایا اے قرآن دی قسم اے کلی برچی نہیں علی زمین ہل گئی آسمان ہل گیا نبی رنے ملیک رنے علی اکبر پیو دی داری دی ہاتھ لایا بابا اے برچی ان نہیں نکل دی سیدہ دے کیوں نہیں نکل دی علی اکبر دے بابا دا حکمو نہیں ترائن بابا اے دیا کنڈیا مڑیا ہویا نی ایک کنڈی میں دے جگرے چے دو پسلیا دے نال پس گئی ہیں سیدہ دا دسا میں کیوے کڈا میں تیڈا بڑھڑا پیوا دسا میں برچی کیوے کڈا علی اکبر دا بابا سجا زانو میری چھاتی درک وات برچے چھات با امام نے پتر دا حکم منے برچے چھات با علی اکبر دی اکھی بند ہو گئی ہیں باویں جا صاحب را دا سلطان ای برچی چھوڑ دیتی ہے پتر دا منہ تے جو کہہ دے نکھی بند نہ کر میں جی اتائے بھیڑا دروازے تے کھڑیاں میں وعدہ کر رہا ہوں میں جیندا گھن وجنا ہے میں تینو جیندا ملاؤں نے تڑے پیا جوان بابا بھیڑا ان پیاری ہوندی ہیں جویں تانوں پیاری ہیں تسا ہن وعدہ کیتا میں 28 رجب نو کیتا بابا پہلے میری بہن ملا امام نے مؤید نال علی اکبر نو بہن ملائی اے حصہ ہی چھوڑ دیتا تھک ویسا ہو نا نہیں نا تو آدھے برداشت نہیں نا اتنا مسئل سن سکتے سیدہ دے ہون برچی کڈا بابا جی میں دے لا دے کڈ نہ ہاتھ ہل سی نہ پیر ہل سی امام نے ناد علی پر کے برچے چھت پہ علی اکبر دی اکھی پھر بند ہوئی سیدہ دے ہون کے اکھا بند کی دیا نہیں بابا تو سم برچی کڑنی ہے میں بچنا کوئی نہیں پوچھنا چاہنا کوئی دے دائی پہ آئی یا کوئی نہ سیدہ دے آدم تو گھن کے نانے تائی سارے نبی تبے تے آگئے بابا او نبی آیا ہے جے ہاتھ پیر بدھایا ہے ہاں اکبر ہے بابا ان کو قریب ساتھ اون ڈاڑے کوئی ساتھ جے اکھی دے پتی بدھی آئی اون ڈاڑی کوئی ساتھ جے پتر دے گلت ممولی جیا سرخ نشان دیتھائی مر گئی آئی میری اممہ لیلہ نو ساتھ جدو ہر کوئی قریب آگئے علی اکبر آدھا بابا ہون برسی کٹ امام نے ناد علی پڑھ کے نعرہ تکبیر بلند کی تے اللہ اکبر قرآن چوا لیو لہورا لیو کلی برچی نہیں جوان دا جگر نہ لگائے امام دی داری چٹی ہو دی گئی ہے نبی تبے تو لہنے گئن آدن اللہ تو جان او تیڑا حسین جانے تو جان تیڑا اکبر جانے صدقے صدقے ان چاہے میرے امام نے علی اکبر نو ان چاہے محمد امام چم دے اتنے سارے پیر زمین چم دیئے سیدہ دا اکبر حوصلہ میری بھیڑا دروازے تے آگئین اکبر حوصلہ میری بھیڑا دروازے تے آگئین اکبر حوصلہ جدو خیمے تھوڑے دور رہ گئن علی اکبر دا سر لڑن لگئے دھلن لگئے امام نے پتر نو زمین تے سمائے خیمے لے پاس اشارہ کر گا دن جنہ ملنا ہے جیدے اکبر کو ہون جلدی باہر آؤ جنہ ملنا ہے جیدے جنہ ملنا ہے جیدے اکبر کو ہون جلدی باہر آؤ ہون نہیں بچدا ہون نہیں بچدا مجا سہرے والا اندے ہاتھ تے پہ ماتم حسین جنہ ملنا ہے میں دے جنہ ملنا ہے میں دے اکبر کو ہون جلدی با
ہر آہون نہیں بچدا برداشت نہ کر سو جنازہ آ گیا ہے بسم اللہ بسم اللہ بسم اللہ نہ کرا بسم اللہ بسم اللہ بسم اللہ حسین راضی ہوئی جنازہ آ گیا حسین بادشاہ دے سونے پتر دا امام نے علی اکبر نو خیمے سمائے پہلے پہلے ایک بی بی آئی ہے بابا کون ہے سیدہ دا سنیاں نے پالن علی ماہی وین کریں دیا دی اکبر سیدہ کہی تیرا جنازہ راتی جیسا وقت ایک اور بی بی آئیے وقت ایک معصوم آئیے جن دے ہتھا تچیا مہینے دا بھرا ہے علی اکبر دا سینے تا سما کدی ارمانی ہوئے آج اسرار جوان ہوئے او بھرا دا بدلا بھرا لیندن بھرا دا بدلا بھرا لیندن اسرار چھوٹا ہے بسم اللہ بسم اللہ میں نو کرا وقت ایک بی بی آئیے سیدہ دا سنیان کونے علی اکبر دا بابا ٹور تا میڈی مالیے سیدہ دا نہیں میڈا لال اے بیوہ بھین کبرا ہے جیندہ نہ کوئی پیکا بچیا نہ کوئی سامرا بچیا بین پھرا دلاش دے آئیے علی اکبر دی اکھا بند ہوئیں بین دیوال کھل گئن پھرا دے پاس دے کدی ایک واری اکھیا با بے پردے سے ویر ایک واری اکھیا با بے پردے سے ویر بھین دے نال کئی گا بے پردے سے ویر اگر بھین دے نال کئی گا بے پردے سے ویر اگر بھین دے نال کئی گا بے پردے سے ویر علی اکبر دی اکھا کھلیان دیتے بھین دے سر سے چادر کائی نہیں سیدہ دے کبرا میں دے جین دے تیرے سر سے چادر کیوں کائی نہیں بی بی ادی ویر جنہ دے ویچ سفری مردے یاد نہیں رہ دے انہا بینی کو پردے ویندے کھل بینی دے بالے بے پردے سے ویرے ویندے کھل بینی دے بالے بے پردے سے ویرے آپ سے گزارش ہے تشریف باب الحوائج کے قلم کی برآمدی کرائیں گے بلند تر صلوات میں سلانہ جلسہ کرانا سب نے دیوا میری ذات سے صدقہ زکاة رامے ملکم نے تیمہ ازیر سید سے سلسل میں جلسہ کرانا ہے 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 میں جل